انهن کي به منهن ڏئي وٺنداسين. انهن ڪيسن جو ڇا ٿيندو؟ انهن ڪيسن سان به منهن ڏئي وٺنداسين دلبر. پوء پيا حاضرن تي منهن ڏينداسين. ڪانو ٽائيم الائي ٿي چڪو آهي هاڻي هلڻ جي به ڪر. دلبر يار کي خرچي ته ڪراء. يارن جي لاء کوڙ خرچيون. اسان جي يار جي پارت اٿئي. هلون. چاچا سائين اسان جي ڳالهه جو مقصد غلط نه سمجهو. پوء ڇا آهي نه ڇوڪري هاڻي توهان جي امانت رهي ناهي بک تي. چاچا سائين مالڪن جي شيء ته مالڪن وٽ آهي نه بابا. پٽ اهي ابتيون سبتيون ڳالهيون نه ڪيو. جيڪا ڳالهه هجي نه اها سڌي سئين ٻڌايو سڌي سئين. چاچا سائين سڌي ڳالهه اها آهي جيڪي توهان جي پٽ جي زال هئي نه سهڻي بک تي. بابا ڇا ٿيو ان کي؟ ان کي ڪو مرگهي جو دورو پوندو هو ڇا بک تي؟ نه پٽ ڪنهن چيو توهان کي؟ هو ته ويچاري ڏاڍي نيڪ صورت ۽ سٻاجهڙي ڇوڪري آهي. ڏٺئي شوڪو، مون توکي چيو هو نه ته ان ڇوڪري جو ڪو مٽ ئي ناهي. اٿي ته هلون بک تي. پر ابا، آخر ڳالهه ڇا آهي؟ مون کي ڇو نٿا ٻڌايو؟ چاچا، ڳالهه دراصل اها آهي ته ان ڇوڪري سان مان شادي ڪرڻ ٿو چاهيان، شادي، بک تي. پر غلام قادر مون کي منجهايو ته ان ڇوڪري کي مرگي آ، مرگي، بک تي. مرگي ڇوڪريء کي نه، پر توهان کي ضرور پوڻ واري آهي. ڇا مقصد آهي تنهنجو؟ اڙي، تون مجوء کان ٿو مقصد پڇين، مجوء کان. اڙي ڀڄو ڇورا، ڀڄو هتان. ڀڄ ڪارا ڀڄ. بس ڪر بابو، بس ڪر. وڏا آيا سهڻيء سان شادي ڪرڻ وارا. سهڻي هاڻي اسان جي ناهي رهي. خيران جي مرضي آ خيران جي. هو هن جو رشتو ڪنهن کي به ڏئي سگهي ٿي. ها. بابا مجوء جو توسان واعدو آهي واعدو آهي. مجوء جي زندگيء ۾ سهڻي ٻيو مڙس نٿي ڪري سگهي نٿي ڪري سگهي. جي خيران سهڻيء جو ٻيو رشتو ڪيو نه ته ان سان اهڙو شر ڪندم جهڙو مان هنن سان ڪيو آهي. جي پوء به نه مڙيا نه ته بابا توکي منهنجي خبر آهي ته موت جو ٻيو نالو مجو آهي، مجو ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو، ناهي ڪندو. ادي گلا گڏ ادي هيڏي هيڏي مان توکي عرض تي پيو ٿو ڳوليان تون هتي پڌرا فرض خراب ڪندو ٿو وتين. بيوقوف مان اڙجي ويس ۽ ڪري نه سڄي ڳوٺ ۾ خوار. ادي سوچيندا ٿو هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. نڀاڳو ڇورو اڳ ۾ ئي غلام قادر سان ڳالهه ڪري ڪم نه ابتو ڪري وجهي. هو آهي ته اڌ مغزي نه، جيڪڏهن غلام قادر سان ڳالهه به ڪيس نه ته آئون چئينديسانس ته ڇورو چريو آ، دماغ خراب اٿس، ڪم کي آئون سولو ڪري وجهندس. پرواهه ئي ناهي. ايڏي خوشي ۾ ملاء تازو. مئا پهرين انهن سان تاڙا ملائي وٺ. مئو ٻلو ڪنهن جاء جو ڪندئي خوار. بچايا. يار جيڪڏهن مون کان ڪا غلطي ٿي آهي ته خدا جي واسطي مون کي معاف ڪر، مون کي ڇڏ ته مان وڃان. نه نه توکان غلطي ڪٿي ٿي آ؟ تو ڪم ڀلو ڪسي ڇڏيو آ ڀلو، بس توکان هڪڙي وڏي غلطي ٿي آ. ان جي معافي بچايا، ان جي معافي. نه نه ڪا ڳالهه ناهي، ايڏن وڏن مسئلن ۾ ننڍيون ننڍيون غلطيون ٿينديون آهن گنهگار ته. پر اهو ته ٻڌاء منهنجي غلطي ڪهڙي آهي؟ وزير وزير پڇي ٿو غلطي ڪهڙي آ ته ڪتز ڪتز ڪيا ڪتز ڪتز. يار انهيء ڪري ٿو چوانء ته جيئن وري ٻيهر غلطي نه ٿئي نه. گنهگار ڳالهه اها آهي تون اسان جي گهر رشتو ٿو ڪر تمام ڀلي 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 ڳالهه آ پر مرد گهر جو مان توکي مون سان ڳالهه ڪرڻي باز ياد هو سان نه ڪي ته ڪئي ته سٺي ڳالهه آ اي صحيح آ. بچايا ڀلا اهو ته ٻڌاء منهنجو رشتو ٿي ته ويندو نه؟ ها بابا ها پوري راضي ٿي وئي آ. چي مون کي اڄ اٿار مون چيو ڇڏ آ ته وڃ با چي ان کي ڇڏ بس مون کي اڄ اٿار. جو جان ڇڏايو. شڪر الحمدلله، مون کي ته اهو فڪر هيو ته اها پوڙهي خيرا ڪڏهن به راضي نه ٿيندي. ادي هائو گلا قادر هائو، پوسي راضي ٿي وئي آ. لاون لهڻ لاء هڪ تڳ تي بيٺي آ، ادا ته هڪ جي تڳ تي بيٺي. منهنجي چاچي تنگ هيٺ ڪر، جي ڊائون جيستائين نه لهنديون، مان هڪ جي تنگ تي بيهي احتجاج ڪندس. ها بچايا، بچايا يار، جاتي ايتري مهرباني ڪئي اٿئي، باقي هڪڙي ڳالهه جي پڪ وٺي ڏي ته پوء ڀلا مان ڄڃ ڪڏهن وٺي اچان؟ گلا قادر تڪ آهي. وڌي مان رات پوزي کان پڇا ڪيان. بس ڳالهه ٻڌ، چاچي جو سڄو خرچ توکي ڀرڻو آ. چار ڪنوار جا وڳا ۽ هڪڙو ڪنوارزادو پوزي جو وڳو، بکن منهنجي لاء. ها بابا ها ها، خرچ مان ڀريندس مان. جيڪو پلال کپندو ڇڏ مٿي پيا پلال ڏي نه. ٺيڪ آ، مان توهان جي ڪم کي رات کڻان ٿو. ها نه مان وڃان. قرب قرب. نڪر ڀلا. اچي ته ڀلا 200 ڏئي وڃانس. خرچ جا هوندس الائي نه. خبر ڪونه ٿي پوي ته محبتي ماڻهو ايڏو شوخ مزاج ڪيئن ٿي ويو. ٿي سگهي ٿو مون مٿان ڪاوڙ هجين. نه خيرل نه. رستم خان سامهون اچي ۽ دلاور خان گاڏيء مان لهي رستم خان سان نه ملي، اهو ناممڪن آهي، ناممڪن آهي. پوء آخر ڪهڙي تهمت سان انهن جي ڪاوڙ آهي، جو سلام به نه ڪيو ائين هليا ويا؟ ڪٿي رستم ائين ته ناهي، موسيٰ خان سان ٺاهه ٿيڻ کان پوء مستي ۾ اچي ويا هجن؟ نه خير الله، هو مستيء ۾ ناهن آيا، پر ٿي سگهي ٿو ته موسيٰ خان ٺاهه ڪرڻ کان پهريان انهن جي اڳيان اهو شرط رکيو هجي ته هو انهن جي دشمن کي پنهنجو دشمن سمجهن، پر جيڪڏهن پنهنجو دشمن نٿا سمجهن ته ان کي پنهنجو دوست به نه سمجهن. کوڙو لڳو رستم، کوڙو لڳو. پوء ائين ئي هوندو. جيڪڏهن نٿا سلام ڪن ته خوش هجن پنهنجي خرچ تي، اسان کي ڪو اٽو ته ڪونه ٿا پڄائين. پريل اسان کي اٽو ڀلي نه پهچائين، پر يار دلاور خان جهڙي محبتي ماڻهو کي اهو رويو سونهين ڪونه ٿو. ڏاڍو پيارو ۽ محبتي ماڻهو آهي. واپس اچي ته هلي ملي اينداسونس. جيڪڏهن قرب ڏنائين ته اسان به جيء ۾ جايون ڏينداسونس، جي نه ته خوش هجي پنهنجي خرچ تي. آخري سلام ڪري وري در ڪونه اينداسونس. موسيٰ خان، توهان ٻڌايو؟ ها دلار خان، هيڪر ته موت کي مات ڏئي آيو هان، مات. واقعي موسيٰ خان، ڏئي موت کي مات ئي آيا آهيو. اوڌر جو وقت ويو مولو، اوڌر جو وقت ويو. تون هتي ڪيئن؟ رسم مجهي ويو، ٿورو ڪم هو، ان ڪري نڪري آيو آهيان. ڪالو، تون جلدي وڃ، کائڻ پيئڻ جو بندوبست ڪر. اڙي بابا، ان جي ضرورت ئي ناهي، ڪا به تڪليف نه ڪيو. ائين وري ڪيئن ٿيندو دلاور خان؟ وڃ ڪالو، جلدي ماني ڪرائي وٺ. جي بابا سائين، دير نه لڳندي. هاڻي ڪيئن طبيعت آهي موسيٰ خان؟ بلڪل ٺيڪ وارث خان، توهان جي سامهون ويٺو آهيان. موسيٰ خان، مان ته چوان ٿو جهڙي طرح توهان سڀ دشمنيون وساري اسان جي طرف دوستيء جو هٿ وڌايو آهي، ٻين دشمنن کي به ائين ئي معاف ڪري ڇڏيو ۽ انهن سان ٺاهه ڪري ڇڏيو. توهان به مون وانگر محبتي ماڻهو بڻجي وڃو. دلاور خان، توهان اسان قد بت ۾ برابر آهيو ۽ برابري جي حيثيت رکو ٿا. توهان سان ته اسان جو ٺاهه ٿي سگهي ٿو. دلاور خان، پر اسان پنهنجي پيرن جي ڌوڙ کي پنهنجي مٿي تي نه سهنداسين. جيڪڏهن انهن سان ٺاهه توهان نه ٿا ڪيو ته پوء ڪيو هڪ هڪاڻي، اسان به توهان سان ٻڌل آهيون. بابا سائين، ڪم ٿئي ٿو. توهان ڇا ٿا چئو وارث خان؟ جنهن طرف حاڪم خان جو لاڙو هوندو، ڇا مان ان کان ڪنڌ ڪڍرائي سگهان ٿو؟ جتي ڪم قرب سان ٿي وڃي، اتي تلوار هلائڻ جي ڪهڙي ضرورت آ؟ مان ته چاهيان ٿو موسيٰ خان توهان به مون وانگر محبتي ماڻهو بڻجي پنهنجي اندر جي ڪروڌ کي ختم ڪري هتان جي امن کي آباد ڪيو. دلار خان هتان جو امن ضرور آباد ٿيندو پر جيستائين گندو نسل وڻ ويڙهي وانگر پکڙيل هوندو تيستائين هتي ڪڏهن به امن آباد نه ٿيندو، ڪڏهن به آباد نه ٿيندو. انهيء ڪري سڀ کان پهريائين ان بي پاڙي کي ختم ڪرڻو پوندو، جنهن جو گهر آ نه دڙ. پر اها خونريزي به اسان ڇو ڪيون؟ ڇو؟ دلاور خان، مان ته موت جي جهولي ۾ راند ڪري موٽيو آهيان. اڃا هن دل تي اهي زخم تازا آهن دلاور خان، تازا آهن. پوء توهان ڪيئن ٿا سمجهو ته مان انهن دشمنن کي معاف ڪري ڇڏيندس، جن اڻ ڄاڻائي ۾ منهنجي پٺيء تي وار ڪيو، پٺيء تي. هاڻ جيسيتائين انهن سان حساب ڪتاب برابر نٿو ٿئي، اسان ماٺ ڪري ڪونه ويهنداسين. نئين سر اسان کي جنگ جوٽڻي آهي، پوء ان ۾ اسان سان ساٿ ڏيو يا نه ڏيو، توهان تي اسان جو ڪو به زور ڪونهي، پر هڪڙي مهرباني ڪيو دلاور خان، هڪڙي مهرباني، اسان کي روڪيو نه. بس صرف توهان اهو ٻڌايو ته توهان جا ڪهڙا دشمن بچا آهن. اسان جو وڏي ۾ وڏو دشمن رستم خان آهي. ۽ ٻئي نمبر تي خانو ۽ ان جا ڪجهه دوست آهن. خانو ته پنهنجي گناهن جي سزا ڀوڳڻ لاء وڃي قانون آڏو پيش پيو آهي. قانون هن کي ڪهڙي سزا ڏئي ٿو، اسان جو ان سان ڪو به سروڪار ناهي، پر هن جيڪي اسان جا ڏوهه ڪيا آهن، ان جي سزا اسان پاڻ هن کي ڏينداسين. ڪمال خان، بابا، توهان پنهنجن انهن دشمنن کي بخش نه ٿا ڪري سگهو؟ نه دلاور خان، نه. جيڪڏهن هو اسان وٽ هلي به اچن، پر اسان انهن کي ڪڏهن به معاف نه ڪنداسين. ۽ جيڪڏهن اها ڳالهه آهي نه. ته خانوء جو سر مان توهان کي آڻي ڏيندس تحفي ۾. خانو ته پنهنجي جان بچائي وڃي ڪجهه سالن لاء جيل ۾ ويٺو، پر ان جا ڪجهه ساٿي ٻاهر آهن. جيڪڏهن منهنجي جوء جو ڪو ماڻهو خانو سان گڏ آهي ته توهان مون کي ٻڌايو، مان ان جو ڪنڌ ڪپي توهان ڏي اماڻيندس. هتي ته محفل جو رنگ ئي مٽجي ويو آ. مون ته سوچيو هو. ته ڪجهه گهڙيون موسيٰ خان وٽ وڃي ڪي قرب جون ۽ پيار جون ڪچهريون ڪنداسين. هتان جي بگڙيل امن لاء ڪجهه صلاحون ڪنداسين. پر هتي. هتي ته مئخاني جي جاء تي مقتل گاهه سجايل آهي. مئخاني ۾ به محفلون مچائينداسين دلاور خان، پر ڪجهه مقتل گاهه کي ته ڪرم ڪڍي، جيئن خبر پئي اسان جي دشمنن کي. ته موسيٰ خان جو وير ڪاريهر تي پير آ. ڪاريهر تي پير آ دلاور خان. پر يار اسان ماڻهو آهيون محبتي. اهو گاڏا به ڪونه هليا اوڌر تي. مولو هاڻي اوڌر نه هلندي. هاڻي روڪ جا سودا ٿيندا روڪ جا. جيڪڏهن شينهن سان دوستي رکين ٿو ته گوشت کائڻو پوندي، گاهه نه، گوشت، گوشت. ها، ۽ جام جي جاء تي دشمنن جي رت جا وٽا پيئڻا پوندئي، وٽا. سهڻي، مان ائين نٿو چوان ته مان آسمان جا ستارا لاهي تنهنجي اڳيان رکندس، پر تنهنجي خوشيء خاطر مان سڀ ڪجهه ڪري سگهان ٿو. سهڻي، جيڪڏهن تون چوندين ته مان کوهه ۾ ٽپو ڏيان ته مان تنهنجي خوشيء لاء کوهه ۾ به ٽپو ڏئي سگهان ٿو. جي واقعي بچايو چوي ٿو ته خيران راضي آهي، پوء ته واهه واهه ٿي ويندي. هڪ ڪونج جهڙي زال ملي ويندي. پر ان بيوقوف جي ڳالهه تي اعتبار اجايو آهي. صبح ٿئي. ته پهريون مائي جنت سان ملندس. ان سان پڪ ته ڪيان نه ته واقعي خيران سڱ ڏيڻ سان راضي ٿي وئي آهي. جيڪڏهن راضي ٿي وئي آهي ته پوء مان جلد ۾ جلد شادي ڪيان. صبح ٿيڻ سان ئي مان اڳ ۾ اهو ئي ڪم ڪندس. ڪٿي مائي ڦري نه وڃي. جدائي جو ٽائيم اچي ويو آهي. اٿي ادا اٿي اٿي. چاچي. مون پارون پٽئي ابا جون هاڻي روئو نئي. اهو ته الله کي منظور هجي. ٻي ادا پلو ٻڌان ٻڌي وٺي وڃيس. پلو ٻڌوس. گڏ سک the جا متان جهلي وڃي. ڇڪي ٿي ٻڌانس. ها اهو پلو ٻڌ. جيڪو ڇڪي ٻڌجوس. ڇڪي ٻڌو. الائي ٻئي بدمعاش الائي هڪ ته الله کي ته خبر ئي ڪانهي ڪا. هاء ري قسمت. الله سائين امان خوش رکندئي. نياڻي جو بار لٿو چڱو آ ثواب ٿيندو. خيري تڪڙ نه ڪر موڪلا ته سهي. اسرائيل ٿي وڃي جا ڀلا. تون به وڃيس ان گڏ وڃي موڪلائيس وڃ پري ٿي. آ متان موتي اٿن چاچي. جيڪو ماما نجي کلي جيڪو ٽاٽا نجي کلي او دادا دادا موز ملي دو تلي گجران جو موز دو تلي. اڙي خيران جي سر ڏي خير هجي اڌ رات جو ڇا ٿيو اٿئي جو ٻيگهيون ٿو هڻين پيو. باهه لڳا سڀني جي ننڊ ڦٽائي ٿئي. مار پوي خدائي جي ڪهڙو پڻهين جو مور ٿو ٽلي پيو. چاچي اصل ڳالهه نه ڪر واهه جي جوزي پئي لڳي توهان جي. ها ڇا ٿو بڪين پيو ڪنهن جي جوڙي. طوطا بولي مينا ڪو تيون تيون طوطا بولي مينا ڪو تيون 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 تيون. خيران جي سر ڏي خير هجي. ڇورا گهڻو ئي ٿاڦيو اٿئي. هاڻ سمهي پئو ماٺ ڪري. سمهڻ کان پهرين چاچي تون آخري چڪر ٻڌاء ته تون راضي آهين؟ ڇورا صبح لاء ڪو ٿو پڇين پيو. مون کي اهو ٻڌاء ته ڳالهه ڇا آهي؟ ڇا وزي ڇا چاچي، جي تنهنجي شادي ڪرايان ته؟ اڙي ڪارو ٿئي منهن ڇورا، هن عمر ۾ ٿو منهنجي شادي ڪرائين پيو. اڙي توکان وڌيڪ ڪو ٻيو بيوقوف هوندو؟ ڇڏيوس چريي کي، سمهي پئو، آرام ڪيو. سمهه ڇوڪرا. اڌ رات جو مور ٿو ٽلي، پڻهين ٿو ٽلي. پوزي شرمائي وئي. هاڻي ته زپي جو زپيو پڪ ٿي وئي ته پوزي راضي آ ۽ هوڏانهن گهوٽ به راضي آ. انهي ٻنهي جي شادي ٿي وڃي پوء منهنجو رستو صاف. پر ڪيئن صاف؟ اڃا زحمت جو آهي. پر خير زحمت کي مڃائي ويندس. رڳو پوزي جو بار سر متان لاهيان پوء پنهنجي مينا کي مڃايان. طوطا بولي مينا ڪو تيون تيون، طوطا بولي مينا ڪو تيون تيون، طوطا بولي مينا ڪو تيون تيون، تيون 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 تيون، تيون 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 تيون. پنهنجي ٻين دشمنن سان نبرڻ کان پهريان صوبيدار سڪندر کي سبق سيکاريان ۽ ان جي پنهنجي پيارن جا لاش انهن جي ئي گهر جي رت سان لٿ پٿ ڪري اچان. جڏهن پنهنجن جا لاش ڏسندو، پوء ئي سڪندر کي خبر پوندي ته موت جو ٻيو نالو مجو آهي، مجو! ڇورا، اڙي وري ڪهڙين سوچن ۾ گم آهين؟ وري پوء ڪندي ڇا ڪو ٻيو مسئلو کڙو؟ بابا اهو ئي پيو سوچان ته توکي ڪنهن ٻئي هنڌ ڇڏي اچان. هاڻي جيڪو مان ڪم ڪرڻ وڃان ٿو، ان ڪم ٿيڻ کان پوء اگر تون پوليس جي هٿ اچي وئين نه ته پوليس تنهنجي پٺيء تان کل لاهي ڇڏيندي. منهنجي کل لهي يا منهنجي هڏن تان ماس ڪوري ڪپين، پر مان هي گهر ڪونه ڇڏيندس، ڪونه ڇڏيندس، ڪونه ڇڏيندس. وڏو ضدي آهين بابا، وڏو ضدي آهين. انهيء ڪري توکي مان اڳ ۾ ئي چئي ٿو ڇڏيان، جيڪڏهن تون هتان نڪرڻ جي لاء تيار آهين نه ته توکي مان ڪنهن محفوظ هنڌ تي ڇڏي اچان، نه ته پوء مون کي پٽون پاراتا نه ڏجانء. توکي لاچار ڪهڙو آهي اهڙي ڪم ڪرڻ جو، جيئن پوليس اسان جي در تي اچي. بابا مان ادا جي پلاند وٺڻ کان سوا ماٺ ڪري نه ويهي رهندس. پلاند ڪرڻ کان پوء تنهنجو ڀاء زنده ٿي واپس موٽي ايندو. بابا ادا ته ڪونه موٽي ايندو، پر ادا جي پلاند وٺڻ کان پوء دل کي سڪون ملندو، سڪون. مڙ، ڙي چوانء ٿو مڙ، ڇو پنهنجي زندگي جي پويان پيو آهين؟ بابا تون مون کي ڇڏ، تون مون کي اهو ٻڌاء ته هتان نڪرندين يا نه؟ مان هتان نه نڪرندس. بابا جيڪڏهن پوليس ڳچيء ۾ ٽوڙهو وجهي گهلي وڃئي ته مون تي ڏوهه نه ڏجانء، نه ڏجانء مون تي ڏوهه. جيڪڏهن توکي ڏوهه به ڏيندس ته تنهنجي صحت مٿان ڪهڙو اثر ٿيندو؟ اڳئين چڪر پوليس توکي ڇڏي ڏنو، تڏهن تون ايترو ٿو ڳالهائين بابا. هن چڪر جيڪو مان ڪم ڪندس نه، ان کان پوء پوليس تنهنجو اهڙو ته حشر ڪندي. اها مون کي خبر آهي. جڏهن مان گهر کان ٻاهر نڪرندم نه ته توکي چوڻ جي ضرورت ئي نه پوندي. بلڪه تون مون کان اڳ ۾ پوليس جي خوف کان وڃي ڪاري جبل جي چوٽيء تي چڙهي بيهندين. اهو تون ڀلي مون کان لکت ۾ وٺي ڇڏ. ڇو ته پوليس جي پادرن جي مون کي خبر آهي. تون هاڻي ڀلي آڪڙ ڪري وٺ، پوء توکان ايندم مان حال احوال وٺڻ.